शरदास अथर्पण जनकरियरी लाचारन कास लाचेरी नैमान रबा लाच मनसोस रितवला दया मुल्क कश्मीर करन आदा दया फलस्तीन करन आदा दया इमन मस्जिद मोल बराती निशान कर आवा बस कर सैन खान के आवा खुदाई सैनिस नारस कर गुलजार आमीन सल्लल्लाहु ताला अला खैर खल्क़िही मुहम्मद वाला आलिही व सहाबिही अजमईन। मुअज़्ज़ज़ व मुकर्रमीन सामईन हज़रात, नौजवानान मिल्लत इस्लामिया, जिस नबी सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि व सहाबी वसल्लम सुयम दाजो दाजो दीवानो अल्लाह रब्बुल इज्जत सुन करम एहसान इम पाक परवरदिगार नसी नमाज जुहर बा जमात अदा करन तौफीक अता बख्श और नमाज जुहर पत जतो नसी ये मस्जिद पाकस में बेहन तौफीक अल्हम्दुलिल्लाह ईश्वर करम ईश्वर आसान जुजा जुल जलाल हजरत अल्लाह जल्ल शान बेबन लच बदरो दो सलाम करोड़ बदरो दो सलाम बरजात आका इनामदार मदनी ताजदार फखरे मौजूदात सरवर कायनात यानी कि जनाब अहमद मुज्तबा सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि व सहाबी वसल्लम पर ईद इस मोहब्बतस ईद इस इश्कस ईद इस लोदस मन इस आजीत जमा सदी अजीजो टाइम छुआरिया मुख्तसर साढ़े तेरह कर वस इख्तिताम और अहमद परवज दरूद सलाम नमाज दिगर करवादा नमाज दिगर बाद फौरन बाद खड़ो मस्जिद बागू किस रैंक इंशाअल्लाह मुस्ताद और अहमद का संसरी पन्न पन्न कर फैज बरकत रहमत है आज शो ये मौलूद पाक की तिलावत कम कलील वक्त सदर कम कलील वक्त सदर करो इस मौलूद पाक की तिलावत कम कहो करो आज मौलूद पाक तशरी की नाथ खान हजरात नाति नबी पर तम तोलों इजहार रजना मच कर कोशिश हजरत रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम तो चूंकि कुरान अख पर्म भी कुरानस पर अमल करें हदीस पर्म पता हदीस पर अमल करें यो चाहिए इस्लाम मस्जिद खाड़ो प्रेम थे मगर नमाज परोस न के हसन शुजा मस्जिद बनाओ बड़ जामिया मस्जिद नमाज इमोस न के हसन शुजा मेरे जवानों मेरे अजीजों मेरे छोटे छोटे भाइयों मुतबाना इल्तिजा है मेरी तरफ से सगई मस्जिद के रुन आबाद नमाजों से हुजूर अली सलाम फरमो आखिर जमान मस्जिद मस्जिद अलीशान बनाओ बच बच मस्जिदें बनाओ अगर तुम शुभन अंदर गेसू तुम तो दान त्रहन घर तीस बड़ जामिया ये मन गाम गए
مگر یل تو شام اس تک نماز پڑھیو اجا سن نفر دا سو پانچ ایسے چیز ایسی مسجدیں بنانا پھر ان کے اندر نماز نہ پڑھنا میرے خیال سے انسان کو گناہ چڑھ جاتا ہے سپریم گامی چکنے غاری کا سر حضور علیہ الصلات والسلام فرمو اگر گام اسمن آخ بینے موئے جائے کیا اس آخ بینے موئے سے آخ آس گام اس اندر بینے موئے فرمو سجان گرنچ امس بینے موئے سن نہو سن بات استغفراللہ آخ چمل بزا کے خود پانس ببر کتی بیچ امی نماز نہ پر نصیب سجی گار یمن آتما ملاوز کر تیمن تیشن برکت دیگر استغفراللہ یہ وی گام گام کیا تم گام حال تم بستی ہند حال تم مسجد ہند حال نبی اکرم علیہ الصلات والسلام فرمو کہ اگر کا انسان بین مئی روزن یت دنیا اندر یا رسول اللہ سے کیا کرس دپن بزال ہا مشا کیا زالا مشال مشال زالا میان محبوب پت کیا کرہ دپن پت گا تمن گرن یم نماز پران کے میان محبوب سے کیا کرہ دپن دنیا سی من دما تہندن گرن نا استغفر اللہ اسلام بے شک دین مسجدوں کو آباد کرنا ہے تو نماز تمہیں پڑھنی ہے بے شک پرنگ کھاڑ لیکن پرنگ کھاڑ نہیں ہو چھوٹی ہیں کیا اچھا کام رزر اصل کام مسجد چھو پرنگ کھاڑ یوز آزمان بار سپیڈ گئی سو کھائی سواب از گئی سو میر بار بے شک مسجد کری مروت مسجد کری پوسل دیا مال لائکی اس باقی چیز کری اس اچھا زائی یہ بھی زائی نہیں ہے یہ مسجد دیوار دی قیامت کے دور میں ہے واللہ حدیث ہے نبی پاک کو فرمایا تب مسجد دیوار دن گواہی مسجد ہوں نپ دی گواہی در روز محشر سدا اولا فلین ان سے مسجد خدا خدا یہ اس کے زبان ہے مغفرت اس کی نماز دے پارن کے مگر یہ فرض قائم کن تے لاگو نہ اتھ نماز دے پارن کے مگر اوپن تھی گھر سمجھے کہ کام تھی کر روز نہیں کہیں پوست تھی موز نہیں کہیں اور آپ یہ داخت لاغ روز نہیں کہیں یہ ہمارا حال ہے نماز بھی نہیں پڑھیں گے وہ بھی نہیں کریں گے یہ بھی نہیں کریں گے اچھا کام بھی نہیں کریں گے مدم نادان اس چوئے بول خیلی تو کیا پیسے دے گا دراصل چون چون پوسے خدا بھی پسند گیا یاد رکھ لے گا اس مسجد پاک اس پوست دی یہ گئے جانو بڑے فخر تتچا میون ربی ہاتھ لوگ مسجد پاک اس میون ربی ساس لوگ مسجد پاک اس اپنے آپ میں فخر کرنا چاہیے اس انسان اس پر پنس پانس پر فخر تو ناز کرو مجھے لگا نہ تھا والا ہی مجھے کہا ہوئی ہے دراصل اس کو یہ توفیق نہیں ہوتی ہے رب دبن یہ نماز اذان بوزی چھت سالا کیا چھت سلام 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 کام چھ اذان بوزت کم سن یس میں کلم پارن وول تھی کیا سو تم کم سن کام شیطان درم نا سو تم سوس یون کو کن مجید کن مگر ایم بوز اذان تو سو کب ہوئے ہو کوئی کھان کن سو وہ باگر کن وہ باقی چیزن کن ملو حدا نادان چھوئی کام وہ سنی سالن یہ چھ تم سن کام سالن یہ انکار کن اقرار کر آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسولہ و الیوم الآخر و القدر خیرہ و شرہ من اللہ تعالی و البعث بعد الموت اے انسان تجھے بھاگنے کی ضرورت نہیں ہے کہ شیطان مسجد پاکس کن سالن چی شیطان سلس کن خرچان چی مولی میں سلس کن سبحان اللہ بخیلی چی شیطان سلس کن
नीपा को फरमो फरमोना सबसे बड़ा सखी हजरत अल्लाह है सुभान अल्लाह सारे बड़े सखी को छोड़ अल्लाह के जुल जलाल हजरत अल्लाह उसके बाद कायनात में सबसे सबसे बड़ा सखी मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सारी खुद बड़े सखी छु खुदा अल्लाह ताला फरमावन सखावत कारण वो इच्छु सही की कमी का चले बेशक बेशक लेकिन बखीली कारण वो इच्छु हमेशा कमी आ चले बखील कंजूस तो मैंने अजीजो ये मस्जिद है इसे कोई से गाल नहीं हो किसी को कर नहीं लगाना है सरक मस्जिद पाक आबाद या तो पैनलिंग करें या तो बाकी चीज करें या तो फैन आ रहे किसी को घर को लगाना है अगर ये लगाना है तो मस्जिद को ही लगाना है अगर मस्जिद पाक मस्जिद चाहे इसी मस्जिद पाक मस्जिद दिल खुश कर सको ऐसा यो कि ये मस्जिद पाक मस्जिद कैसी चीज सुकून है इत्मीनान है करार है राहत है तो मैंने जवानों मस्जिद डेवलप करना ये कोई गुनाह नहीं है लेकिन आज मस्जिद से चुपत मस्जिद आप ये दीजिए करें मस्जिद में नमाज सेज देते दोनों मस्जिद पाक में अजान की दीन मस्जिद पाक में वक्तन फवक्तन क्या करो इबादत के कार्य ना अगर मस्जिद रियल बनाओ तो नबी पाक अलैहिस्सलाम फरमाते हैं कि इस इजराइल छी मन इजराइल सुशन डायरेक्ट के मन इंसान है और भी सुबह का सुन फरमाओ पहले वो मस्जिद में जाता है कौन आई में गांव की मस्जिद में छी इजराइल बढ़ गया था جایت مسجد پاک اس منوانن ات مسجد ایتی شده بنی مسجد اور واپا ای راہی اور کیا کرنے آت فرما منی مسجد چل اور دیوان جواب ای راہی اور کیا کرنے آت فرما منی مسجد چل اور واپا جواب دیوان ادرائی بس ای راہی چل اور واپا دیوان جواب ات مسجد پاک اس ارچون جانی کام من پلینی انسان نصروح کرو अलैनि इंसान जुमिम दुनिया में अलैनि इंसान चिंतकाल पर मलाल कर अदि और क्या करना हर मौदन नास से मन्ने नमन ये बिस्मे रूचु कर इन रूचु कम कर नमन सोसा सा मस्जिद पाक सुन नमाज पर अल्लाह तेरे ओसा सा मस्जिद पाक खोलो मत तेरे ओसा सा मस्जिद पाक मन नमाज पर मत दबन अगर ये मस्जिद ये सोर जवाब اے ابراہیم آ تم منو یوسف صبح اس کو دروازہ کھولن مسجد پاک اس تم منو یوسف زادی مسجد پاک اس کا پرن تم منو یوسف امامتی کا کرن فرمانن پچھے ابراہیم نے ارن مس انسان اس روح کا دل تم انسان اس روح کا دل کر تم ہے پچھے روح تم آئے کرن نبی پاک علیہ السلام فرمو تم سبحان اللہ نماز ساری کو افضل عبادت نماز ساری کو بہتر عبادت ہے نماز بھلا جان جوان رب تو ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر مگر میں جوانا یہ مسلمان پرس یہ نماز ہم خدائے فرائل للمسلمین بول بنیم تی من نمازن یہ مو پنیم نمازن نش بے خبرو یہ پنیم نمازن نش بے خبرو یہ من نہ رکو اجاب نہ سجود اجاب مسجد پاک اس من یہ نبروٹ اسی من مسجد من صلو چھوئے راس مگر میں آنی جوان میں آنی عزیز رب دبنی امین دربار اس من آسکی من عجیز اجمنان سانی من قرار سانی زیمن مسجد پاک اس من عجیز خدا اس من ذکر کرن پروردگار اس من ذکر کرن دو مولا کن عائش ذکر کرن دو نیائی وحل الذین آمنوا ذکر اللہ
کثرت سان کر یہ ذکر ازو دل خوانت کر یہ ذکر ازو محبت سان کر من میں میرا با کیا بنا بول ذکر کرنے سے کی چھوٹے رن میں کر سبحان اللہ بے شک ذکر کرنے سے کی چھوٹے رن میں سکون ذکر کرنے سے کی چھوٹے رن میں آرام دل ذکر احمد کران گس کران گس دل ذکر احمد کران گس کران گس دلودا دلو جا کران گس کران گس دلودا دلو جا کران گس کران گس سان کرن کثرت سان کرن دل خونت کرن آج ذکر کرنا سمجھ جائے ان بخیلے کرن آج ذکر کرنا سمجھ جائے ان بخیلے کرن ولا میں جوان رب تو یہ ذکر کے جو مسجد پای کر در یہ ذکر کے جو خان کا ندر یہ ذکر کے جو کر ندر یہ سب تک ٹھیکا کا چیا سن سن ذکر کے سن سایت زل جلال حضرت اللہ اللہ جل شانہ تبھی فرمو پروردگار عالمین ابن علا بذکر اللہ تطمئن القلوب تم بے قرار دلو بے سکون دلو بے اطمینان دلو بلا اگر تے اطمینان چی ضرورت اگر تے قرار چی ضرورت اگر تے سکون چی ضرورت ذکر کثرت سان دلن میں قرار دلن میں سکون دلن میں راحت دلن میں اطمینان میں جان اس میں عزیز اس میں بزرگ اس مگر بار تم سی میں قرار یوں ذکر کر تم سی میں سکون یوں ذکر کر آنا نکلانا یہ دنیا چھوٹا مسموم میں عزیزا یہ دنیا چھوٹا نالمت کرم میں عزیزا یہ دنیا چھوٹا پروردگار اللہ تعالیٰ کیا دنیا اولاد بے گو اولاد
دپن مال چندس مگر دن خطر تیار اولاد گر مگر دن خطر تیار ادا میان جوان میان عزیز بلا ادا آخرت آخرت سجان مکھ مضبوط کار ربا دپن عزا شکل کو کیا کرنا ہے
मैंने तो इतना सुना है ये मेरे नबी का गुलाम है, ये तो सुन मेरे नबी पाक अलैहि सलाम ये और वापस आ एक कर न सालो तन घबराने और का छो मुबारक आ जी ने कुछ चश्मे बाकर में खबर दिया हर मामल खुशी गया दिल में और ये वापस आ मदीने मनवरा मन सा तुमने कुछ बिलाल ऐलान कर नबी पाक कश जमाना मोहम्मद माया कर निकाह बाप मेल पद दिसन गोड तरजी नबी पाक सिंह दिनस हजूर अली सलाम सिंह इस अखनिशनस फरमान और आ यम पस ऐसी सिमन अनन जरा यमन अनन तलवार यमन अनन सामा इद्राव जन लड़ने फरमान जन लड़न लड़न इल को अज के मुसलमान मन के शहीद अज को ये सहाबी थी शहीद नबी पाकन वो क्या करे खांदर करे ईद को शहीद इन मुसलमान न फतानी नबी पाकन फरमान तलाज प्यार वो क्यों इन शहीद गए तमन आज हो चुका अखियार तो बोल या रसूल अल्लाह ये जो चुसिया गुलामा गुम शहीद ये जो चुसिया का निसारा गुम शहीद हुजूर फरमान तलायो मुबारक जवान मानी अजीज मानी बुजुर्ग ये दुनिया में रूजित गई
کرنی رت کامی کرنی نیک عمل کرنی میانی عزیزہ مگر تم عمل کت پوٹر گزن رب دپن آزان چوی امتحان آز چو آزان چو لن تنال البر حتا تنفقو مما تحبو اولاد اگر مال خبر کوتا آسس اولاد چنا ضروری آسس نت من یہ ضروری یہ دون چیزوں سے زیادہ محبت مالس اولادس رب دپن میانہ وتہ من کرو پن ٹوٹ چیز قربان تہوس محبت مولا من کیا کرو دکھ جان اولاد گئی تہے کم از کم مال تی کر ادا در دربار ذات ذل جلال حضرت رب ہاتھ بھی مالوں سے مگر دیدن کے اللہ دیسی مگر دیدن کے میرا مولا میں کیا کرو رب دبن اگر چا دیتی از میانی ویت من مال چونس مال اس کرہا برکت بو پانے یت بوٹن مال اس برکت کرن عثمان غنیس رضی اللہ تعالیٰ آئیت بوڑن مالا برکت کر عثمان غنیس یلی نبی پاک علیہ السلام سید حضرت خدیجان کرنکا دبن خدیجاز دی زب پام عربو کیا لکو دبوس خدیجہ کس پتیر اس بوڑ پت پت خدیجہ کس یتیم اس کچھ پت پت ایم بگر اس نا عرب اس ملکا یارا چکن سید کرو دینے کا خدیجہ فرمان جمع محمد نبی کیا کر مالس حضور کیا کر مالس پراپرٹی بنا محمد رسول اللہ امی کرن امس خدیجہ سنکا امی کرن امس خدیجہ القبرا سنکا ورنہ اس خدیجہ سنکا کرمت نبی پاک اس پنچور تمہور جنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا نانی جوان میانی عزیز فرمان یلی مال جد خدیجہ ارب جو موجود من کیا کرو من کیا کر نبی پاکت مالس حضور وی مسکین بلاویا یتیم بلاویا محتاج بلاویا غریب بلاویا دن خی غریبو مسکینو یتیمو محتاجو رٹو رٹو مال چھوڑ غریب انت مسکینن من کرن ڈسٹریبیوٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چانا مال تھا حضور میں چانا پن کوئی مال مجھ دے مالک بنے اگر نبی دبن میں دس مال اس ترجی اگر ترجی دس جی سم آخر کیاز بل تو سے رونا حیات دنیا والآخرت خیر و ابقا دبن دنیا سے جن آلہ کل متاع الدنیا قلیلون رب دبن یہ دنیا چھون کھلے یہ دنیا چھنائے پائیدار یہ دنیا آسمان کر جم دنیا دنیا میانو جوانو فرماون قیامت کی دعا سن سواب گزار تی پشتاون گناہگار تی پشتاون عرض کرو یا رسول اللہ گناہگار نو صافی مگر سواب گار کیا پشتاون دپنیل سواب گار وچن یلتینگ نام یا مال نظر دن تجمع سن نام یا مال دبن ایتی دبے پروردگار نہیں وہ کی جن تھی ملک دبن یوچ جہنمی بر حق یہ من چن حملہ
فسوف يعطي ابوك فترضى يمس خدا والي دبن غاني نبي بكري تيوت عطا يمس تسمع كيا غاز روز اگر چوانی کا دنیا بھی بھیشنو تبھی بجی میں چھتی ہوتا اس میں صحیح روز گا سکتا مانگ سے کیا گا چھو ضرور سے کیا مانگ گا گاڑی بندلہ دنیا بھی اتنی بھیرس مانگ ربی پاک علیہ السلام اس من خدا ہے سنو چکے من سال چسول جلال حضرت اللہ چل نبی بجی میں چھوٹ اس میں کیا گا سکتا روز اگر نبی بیچا یہ میں نے نا خدا ہے میں نے ربا بچوس بھاگ گئی بچوس بھاگ گئی میں کو اس فیم چاہ لا کیا میں نے ربا بیچن روز بکر جائے میں کو اس مکان یہ میں نے نا خدا ہے اس نے بجا اگر میں بھی پاک نا اللہ تعالیٰ زیور مگر کانچی محبوب مانگ کے تو دیکھو وہ کون سی چیز ہے جو میں تجھے عطا نہ کروں اور وہ تو نبی پاک علیہ السلام مولا تھے گا تن اے نبی بتا کے تو دے تن اب نہیں قیامت میں ضرور مانگوں گا سبحان اللہ ابھی نہیں قیامت میں ضرور مانگوں گا خود میں اے محبوب کیا مانگے گا تن میرا ہر ایک امتی جنت میں جانا چاہیے سبحان اللہ میں ہر کا امتی گسپت گا جنت اللہ میں جوان میں بھی چودہ پر میں کیا پانس کروں میں کیا دنیا اس کروں میں کیا فاطمہ اس کروں میں کیا حسن حسین اس کروں ادا تیم کا چن پنیا وائٹ بگس پنیا وائٹ والا کرنا چھن پروا تمہر مگر میں چھو امت اس فکری ام دنی کھیز بنا لالچی بنا طلب کار بنا دنی نبی دبن کچھ دبن یہ گیس نہ دنیا لالچی بنا رکے یہ گیس نہ دنیا کھیز بنا کھیز دار بنا رکے دمیانی نبی دیکھا تمہر یہ گیس دیوان بنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ امال جنول کو ساز رب جی دبن یمتا ساز دی اگر میں یہ بہا کر لیک ایم مز شارج بھی دمینا ہوں ساز بے شک دینا بے شک رب دبن ادا کر و میں آنے وید من شارج کھوچ و خدا یس رب حس و از بری زمتا پر یا پر نتائی گمانی آئیس یا پر نتائی خیال آئیس صدا بخت کا سا خیاران میں آنے ربا یاری کس ہندے پیشتے پی مینا کھوچ خدایس کار خارج پروردگار سیوائی کمان والا بادی مین تمی آئیے میں نیچے کمانی آئیسی یعنی جوانا خدایس پر جیا بروس بروس چوا بیشک یقین چوا صبح سنیران مزور مزوری بیچھا پتا بھی جیر میں بھائی دکاندار قصد دکاندار سے بیچھا پتا بھی جیر میں پتا کر سے دوست چاہتا پتا چلے کیسی پتا خریدار چھو ساتھ سل جلالی حضرت اللہ جلل شاہ میانی ربا میانی عزیزہ میانی جوانہ رب چید بن میں پڑھ کر پروس میں پڑھ کر یقین میں پڑھ کر اعتماد میں پڑھ تھم ایمان باقی میں کی موتا ویمن چھ گمان یاسی خیال یاسی حتس گئی زساس میر کام بنا بے شک ساسس گئی داساس میر کام بنا تالا چس گئی ترے لچ میں کم بناوی مگر چواتا چیتا میں دربار اسمان سکرتا خرچ میں آنی ہوئی من پت رشتا یو ہوئی روم کیا کہے پت رشتا یو ہوئی پروردگار کیا کہے نانو جوانو نبی پاک سن سنویم والا سن فیوتی کا رب کو کا فتن دا میانی نبی مان کیا گئی چیب کرائے آتا میانی مابو مان کیا گئی چیب یا رسول اللہ نبی و تس خدا یا مجھو ضرورت امتو مجھو ضرورت امت از بسن کیا بن مغفرت یہ نبی امی آئے آئیس امتی کمی آئے گا سن تل کے لنوائل آس بشک یہ نبی امی آئے سخی آئیس امتی کمی آئے گا سن تل سخاوت گتار آس تو نانو عزیزو نانو جوانو نانو بزرگو تو دوستو اللہ تبارک و تعالی فرمان دبر میں نبی اسلوید کریوں محبت
یس نبی پاک سن بنیو کدا مارا تمیز کیا دو من میو تیر الرسولا فقد فازا فوزا عظیما تلیز دم عجر عظیم عجر عظیم کرس عطا خدا من دنیا سپر مطا و دنیا قلیلو دنیا چھو قلیل امام غزالی علی رحمت منو ای امام اسمن دنیا کیا دبن سمندر اسمن ترویو سچن یہ تک آب لاری تی دوی چھو دنیا یہ تک سسنی کیا لائے آب لائے آب لائے تو تی کیا دنیا سسنی کیا آب لائے ناس ناس برابر اللہ ماں کرن بیان اتنی دنیا یہ تو مکان اس لگ ترے ترے لچ چور چور لچ دہ دہ لچ اگر کل من علیہا خان مسجد لگ دہ ساس دہ ساس دہ ساس دہ ساس مگر ایک جمعی باسد مگر زائد رب چھو زبان یہی بات کرے روزی دون نا مسجد کیم سن رب دفن سوری کس ملیا میر روزی میں ہونتا آل سوری کس کبا اذا السماء فطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت رب دفن یلز آسمان پھٹے یل آسمان پھٹے یل زمین از پر تارک وسن یل سمندر پن حد نبر نیر وید القبور بعثرت یل قبر من مرد نبر نیر وعلمت نفس ما قدمت لغد رب دبن علمت نفس ما قدمت لغد عطا پوچھتا کیا چون آخرت اس کیو سامان ترومت تیار کرمت سے کیا چون برونت کن عملات ترمت سے کیا چون برونت کن سامانا مہیا کرمت میں جوانا یل خدای چو انعائی مدن اے عزیز ونت سے کیا کوئی لبن برنی آئی والذین آمن اتق اللہ والتنظر نفس ما قدمت لغد ایمان نرمالیو خوچو خدای اس خوچو خدای اس تدگار اس راو نظر یدگار اس چپگا و سن چوئی یوزگار چپگا آلا چوئی بناون ملو میونی ربائی کر کت پویدن میں آلا نبر مین اس گار اس لاغ لاغ تدگار اس لاغی بلاو مین اس گار اس خار پرن چوئی نس گار اس خار بپرن مین اس گار اس لاغ شو چوئی نس گار اس لاغ بشو کتگارس یتمن لائٹی ہون انتظامی کتگارس یتمن میٹنگ ہون انتظامی کتگارس یتمن باقی دنیا کی کامل ہون دنیا کی چیزن ہون کا انتظامی مل برپائی قبر کی بنی بن وسی دبند بے بنا نہیں مسجد لاگ تا پوس نہیں اس گھر اس لاگ تا مال ملا چین اس گھر اس سجائی پانے پروردگار یوہ مال آئی قیامت کے دو یوہ مال آئی روز محشر کے دو یوہ مال آ بچائی میں نے جوانا پگا اگر یہ مال میں نے مجمز خرچ ہو سو اگر نو کرمو تو سو رب دپی یوہ مال بن جہنم اک سامان یوہ مال حضرت اللہ نبی پاک صحابو پنن مال کے حوال کرمو پنن تن کے حوال کرمو پنن من کے حوال کرمو صدیق سنو چھے ایمان نبی پاک الفرمونس صدیق میں نکانو صدیق سن کروان جن کرن بیان دبن یم صدیق اس کمیز بٹنس یم بٹن چتزڑیر اور یم کنیم لگر کمیز نیبر دراب لائی بھی چھو پھاش دیوان گروان جن وچ صدیقا سکھا چھو لائی بھی پھاش دیوان دن از ایک دوس اس جامل دیوان تیر سوئی سزن چھو چھانا دن از تات کیا چھیر کرن دن از سمان لگی نبی پاک اس کوئی جنگ اس منظر ہو سبحان اللہ ماں نبی پاک انو نمان میانی یار کیا تھوت گئی درمیانی ماں بھوک گئی تھوم چھو چھو بے تھوم چھو خدا یمی چھو نبی آس یمی چھو پیغمبر آس آگر آس رحمت مول آس حتا میون پیغمبر آس
شان وول تمچا بیٚیہِ کُنہِ چیٖزٕچ ضروٗرت یا رسول اللہ صدیٖق چھُ گرِ سٕژن تہِ انان یہِ تہِ نِوان در خدمت جناب محمد ژٕ ما اوسُے سورُے آو ژٕ دَپیٚنے توتہِ رۄپیہِ ہَتھٕے تہِ کٔڑزِ اَتھ مسجِد اکھ دِل خٲطرٕ چھُ تَیار توے میانیو عزیٖزو آز چھُ أمۍ سُنٛد نبی پاکَس سال کوٚرمُت اوٚمرُت پاکُک کَرو تِلاوت کیٛازِ نیٚبرٕ کَنۍ چھُ پَتہٕ بیٚیہِ پہرَس تۄہہِ سۭتۍ گُفتگوٗ کَرُن تَمہِ پَتہٕ چھُ مےٚ واتُن برابر شہرِ سرینگر اللہ تعالیٰ کَرِ تُہٕنٛدِ خانہ آباد پروردِگار کَرِ جماعتَس نارَس گُلزار پروردِگار ہاے اِسلامُک بہار پروردِگار ہاے یَتھ جماعتَس تہِ قۄرانُک بہار تہٕ میانیو عزیٖزو میانیو جوانو المختصر مولوٗدِ پاکو کَرو تِلاوت